ڳالهه تي ويچار نه ڪندا آهيون ڪي جيڪي به ڪرم ٿيندا آهن پهريون ويچارن ۾ ايندا آهن. من ۾ سدڀاو آيو ستسنگ ڪيوسي ته سٺا ويچار ايندا آهن. سٺا ويچار ايندا آهن ته جيئن 10 ويچار آيا ان ۾ هڪ ويچار ڪوئي سٺو آيو ان کي ٻڌي پڪڙي وٺندي آهي. ۽ جيئن ٻڌيء پڪڙي ورتو ته پوء وري نشچي ڪري وٺندي آهي. ان کي چئبو آهي نشچياتمڪا ٻڌي. گيتا ۾ شري ڪرشن ٿا چون. سنڪلپ وڪلپ هلندا رهندا آهن 24 ئي گهنٽا اسان جي اندر. اهي بند ٿي وڃن ته سماڌي لڳي وڃي. پوء جيڪو سٺو لڳندو آهي ڪي صحيح آهي، دل گواهي ڏيندي آهي ته اسان اهو ڪرم ڪندا آهيون. شڀ ڪرم تيار ٿيو. بنا ڪنهن ڪامنا اڇا جي ڪيون، شري ڪرشن ارپڻ ٿيو. انهي طرح سان غلط ويچار ايندا آهن، غلط سنگت هوندي آ ته کوٽا ويچار انهي مان به ڪنهن کي پڪڙي وٺندا آهيون ته نشڌ پاپ ڪرم ٿي ويندو آ. ڪنهن جي دل دکائيندا آهيون، ڪنهن جو برو ڪندا آهيون، ڪنهن جي چغلي، ڪنهن جي نندا، ڪنهن جو اهت ڪندا آهيون. هري رام. ڏسو ڀائي من الڳ شيء آ، ٻڌي الڳ شيء آ، چت الڳ شيء آ. چئو هري رام. هردي ته وري الڳ ئي آ. اڪثر اسان ڀيد نه ڪري سگهندا آهيون. اهي سوڪشم انتهه ڪرڻ چيا ويا آهن. انتهه يعني اندر، ڪرڻ يعني اوزار. ٻاهريون جا اوزار ۽ اکيون ته نظر ٿيون اچن، ڪن ٻڌن ٿا، پتو آ. هنن جو شيپ آ، ڊزائن آ، آڪار پرڪار آ. هنن جا ڪهڙا آڪار پرڪار آهن؟ چئو هري رام. ته اهي نظر نه ايندا آهن پر هنن جو وجود هنن ٻاهرين اندرين کان وڌيڪ آهي. اندر ٻڌي اگر فيصلو ڪندي ته اکيون تي ڏسڻ بند ڪري ڇڏيندا. هي شيء غلط آ. ڀيتر ٻڌيء فيصلو ڪيو ته زندگي بدلجي ويندي آ. چئو هري رام. ڏسو من ۾ اسان جا ڪئي سنڪلپ، وڪلپ، ڦرنا جيڪي سنڌي ڀاشا ۾ چئبو آ، اهي ڪئي ويچار پنهنجو پاڻ ئي هلندا آهن. ڪئي ويچار اسان نه ڪرڻ چاهيندا آهيون اهي به هلندا آهن. جنمن جنمن جو سڀاء آ. انهن ۾ ڪنهن کي هڪ کي پڪڙي وٺندي آ. ڪير؟ ٻڌي. اها ٻڌي آ. چئو هري رام. ته اهو فرق آ من ۾ ۽ ٻڌيء ۾. من ۾ ڪئي بار ويچار ايندا آهن ڪي مان هن کي جان سان ماري ڇڏيان. ليڪن ٻڌي چوندي آ ائين سنڀو ئي ناهي، توکي ائين ڪرڻ ئي نه ڏيندم. انهي ۾ تنهنجو ئي اهت آ. مري ويندين، ڦاسي لڳندء، جيل ملندء، بدنامي ٿيندء، جيون برباد ٿيندي. اري پوء من رڪي ويندو آ. ها هيء ڳالهه غلط آ. ته من الڳ ٿيو نه، ٻڌي الڳ ٿي. چئو هري رام. آ مزي جي ڳالهه چت ڪير آ؟ اوم سچدانند روپاء وشوت پتياد هيتوي تاپ تري وناشاء شري ڪرشناء ويم نمه. سنت اڪثر چوندا آهن ته انهي سچدانند ۾ پنهنجي چت کي جوڙ. چت ڪنهن کي چئبو آ؟ چت چوندا آهن ڪي من جي جيڪي گهري اوسٿا هوندي آ. من جي جيڪي گهري اوسٿا هوندي آ. من جي الڳ الڳ اوسٿائون هونديون آهن. ها نه چنچل من آ. هڪڙو هوندو آ اوچيتن من. چئو هري رام هري ڪرشن. هڪڙو هوندو آ چيتن اوچيتن من. ته انهي جي جيڪي شڌ اوسٿا ٿيندي آ، چيتن اوسٿا ٿيندي آ، ان کي چئبو آ چت. چئو هري رام. من جڏهن گهرائيء سان ڪنهن شيء کي پڪڙيندو آ، پوري طرح لين ٿي ويندو آ، اها اوسٿا چداڪار ٿي ويندي آ. ته اهي الڳ الڳ اوزار آهن ڀيتر جا، انهن تي اسان کي وڌيڪ ڌيان ڏيڻو آ. آ من، چت، ٻڌي، اهي سڀ اندران اوزار ملائي ڪري انتهه ڪرڻ ٺهندو آ. ان هردي ۾ هريء کي ويهاربو آ. شري ڪرشن گووند.